سپریم کورٹ ءَ کے پی کے ءِ گندیم ءِ بازیں گونی ءِ دزی اسکینڈل ءَ ہوار ملزم اسسٹنٹ فوڈ کنٹرولر خالد خان ءِ ضمانت رد کتا۔ ایڈیشنل ایڈوکیٹ جنرل کے پی کے ءَ وتی موقف ءَ گوشتا کہ ملزم ءِ سرا 19 کروڑ 77 لکھ 52 ہزار کے پی کے ءِ راجی ہزانگ ءَ تاوان دیگ ءِ بہتامی۔ کیس ءَ دگہ ملزمانانی ضمانت ہم رد کنگ بیتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ گوشتگ، مولانا فضل الرحمان ءَ ما شری وڑا زاناں، مولانا مئے گونا چلت نہ کاں، مولانا فضل الرحمان سسٹم ءِ ہر چیز ءِ بینیفیشری بوتا۔ زالبول حکمرانی ءِ ہلاپ فتوی دیان ءَ مولانا ڈیزل ءِ پرمٹ زرتا۔ افغانستان ترندیں زمین چنڈ سبب بیران بوتگیں مردمانی کچ 1100 ءَ گیش بوتگ، کساس 3251 مردم ٹپی بوتگاں۔ 8000 ءَ چہ گیش لوگاں تاوان رستہ۔ امریکی جیولوجیکل سروے ردا زمین چنڈ ءِ بنجل صوبہ ننگرہار ءِ شہر جلال آباد بوتہ، آئی ءِ جہلانکی 8 کلومیٹر ریکارڈ بوتہ۔ D G P D M اے پنجاب عرفان علی کاٹی ءَ گوشتہ، پنجاب ءِ دریایانی تہا انگت ءَ طغیانی جاورے، سیلابی جاورحال ءِ درگت ءَ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتہ کہ ہیڈ محمد والا ءِ سرا ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ کے پی کے حکومت ءَ را اثرمندانی واستہ 8 ارب فنڈ شنگ کتہ۔ مشیر خزانہ کے پی کے مزمل اسلم ءَ ہار ءَ اثرمندیں دمگانی واستہ اے فنڈ شنگ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ ہار ءَ اثرمندیں دمگانی واستہ 1.5 ارب شنگ کتگ، 1 ارب فوڈ اسٹیمپ ءِ مد ءَ شنگ کتگ۔ ہار ءِ سجیں اثرمنداں 15,000 کلدار ہشکیں راشن ءِ مد ءَ دیگ بوتگ۔ شنگکاری ءِ وزیر پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتہ، پنجاب ءَ ہار ءِ جاورحال گہتر بوتگ ءُ انتظامیہ ءِ کاروائی ءَ چہ حالات کنٹرول ءَ انت۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ عظمیٰ بخاری ءَ گوشتہ، ہار یک دگہ سلسلہ ءِ باندا چہ بندات بی، ہما کہ نہ ایوکا پاکستان بلکہ بھارت ءَ ہم بی۔ اسرائیلی فوج ءِ ظلم ءُ زوراکی برجاہ۔ غزہ ءِ پناہ گزین کیمپ ءَ یک لوگ ءِ سرا راکٹ ارش ءِ آسرا یک لاپ پر زالبولے بیران بوتہ۔ قابض فوج ءِ کاروائی یکیں روچ ءَ گیش، 100 چہ گیش فلسطینی شہید۔ آئی ءَ رند غزہ ءِ شہدایانی کچ 63,557 ءَ سر بوتگ، چوشکہ 160,660 مردم ٹپی انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تعمیر نو پبلک کالج کوئٹہ ءِ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، پروپیگنڈہ ءِ تہا بلوچستان ءِ ورنا ریاست ءِ ہلاپ کنگ بوگ ءَ انت۔ تعمیر نو پبلک کالج چہ اسلام ءُ پاکستانیت ءِ عکاسی کاں۔ میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ سوشل میڈیا اکثر منفی انداز ءَ کارمرز کنگ بیگ ءَ۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ، پاکستان ءِ ارزشت دار اقتصادی پڑانی نیمگ ءَ دلگوشی دیگ بوگ ءَ، سی پیک ءِ دومی مرحلہ ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چینی صدر شی جن پنگ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ دوئیں راہشون ءَ بازیں تک ءُ پہناتانی سرا گپ ءُ تران کتگ۔ سر وزیر بلوچستان ءَ پریس کلب ءِ دیما جنک ءِ علاج ءِ واستہ کمک ءِ دزبندی کنوکیں کماش ءِ پریات گوش داشتہ۔ نادراہ جنک ءُ آئی کماش ءَ سر وزیر سیکریٹریٹ ءَ دعوت داتگ۔ سرفراز بگٹی ءَ آہاں گوں گند ءُ نند کتگ ءُ کماش ءَ حوصلہ داتگ ءُ آئی ءِ مالی کمک کتگ۔ ناشرکارانی کمک ءِ واستہ کے پی کے ءَ چہ مزنیں کچ ءَ سہر افغانستان ءَ شپکی کنگ بوگ ءَ۔ انسداد ناشرکاری ہاسیں آمدگس پشاور ناشرکارانی مالی کمک ءِ واستہ کارمرز بیوکیں سہر شپکی کیس ءِ سماعت اے ٹی سی جج محمد اقبال خان ءَ کتہ۔ اے نیام ءَ سے گواہانی بیانات قلم بند کنگ بوتگ۔ آئی ءَ پد آمدگس ءَ گیش گواہانی دیم ءِ سماعت ءَ 4 ستمبر ءَ لوٹ کتہ۔ پنجاب ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ اثرمندانی کچ 24 لکھ ءَ سر بوتہ۔ 26 اگست داں 41 مردم بیران ہم بوتگ، کساس 32 کوچگ اثرمند بیتگاں۔ پنجاب ءِ گیشتریں کور انگت ءَ ہار ءِ جاورے۔ حکومت ءَ ستمبر داں نومبر ءِ نیام ءَ وتی مالیاتی تقاضا سرجم کنگ ءِ واستہ بینک ءُ کیپٹل مارکیٹ ءَ چہ کساس 4800 ارب کلدار وام زیرگ ءِ منصوبہ جوڑ کتگ۔ انوگیں ہار ءِ معاشی اثرات ءَ پد مالی دباؤ گیشی بوگ ءَ اِنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، سی پیک فیز 2 بندات ءَ چہ پاکستان ءُ چین ءِ کمک ءِ نوکیں برزی ءَ سر بیت۔ شینگ نیو انرجی سولر پلانٹ ءِ تر ءُ تاب کتگ ءُ پاکستان چین ءِ کمک ءِ نوکیں موہ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، سی پیک فیز 2 ءِ ردا بندرگاہ، قابل تجدید توانائی، لائیو سٹاک ءَ ہوار جتائیں شعبہ ءَ شراکت داری ءِ وسیع امکانات موجود اَنت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ چین پاکستان ءِ پلہ مرزی کنت۔ چینی صدر شی جن پنگ ءُ مزن وزیر شہباز شریف ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ اے موہ ءَ گپ کنان ءَ چینی صدر ءَ گوشتگ، امیت اِنت کہ پاکستان چینی عملہ، منصوبہاں ءُ ادارہانی حفاظت ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ موثر گامگیج زوریت۔ سردار بہادر خان وومن یونیورسٹی ءَ صوبائی الیکشن کمیشن بلوچستان ءِ اشتراک ءَ چہ ووٹر آگاہی سیشن برجم دارگ بوتگ۔ سیشن ءَ صوبائی الیکشن کمشنر علی اصغر سیال ءَ نودربراں چہ تران کنان ءَ گوشتگ، زالبول انتخابی عمل ءَ سرجمیں بہر زوراں، جمہوریت ءِ استحکام ءِ واستہ اے المی ایں۔ آئی ءَ گوشتگ کہ ورنا بالخصوص نودربرانی متحرک شمولیت ءَ چہ ووٹر رجسٹریشن ءِ گہتری ءُ ٹرن آؤٹ ءِ گیشی ممکن ایں۔ لکی مروت ءِ دمگ مچن کھیل اڈہ ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ دو پولیس اہلکار شہید۔ پولیس ءِ ردا اہلکار کوچگ بیگو کھیل ءَ چہ ڈیوٹی ءِ واستہ روگ ءَ بیتگ اَنت، اے نیام ءَ آہانی سرا تیرگواری کنگ بوتگ۔ ارش کنوک ہما موہ ءَ تتکگ، آئی ءِ دزگیری ءِ واستہ شوہاز برجاہ ایں۔ پی ڈی ایم اے پنجاب ءِ ردا ہیڈ تریمہ ءِ سرا بہاؤ 5,16,000 کیوسک ایں، ادا چہ یکشلا آپ گیش بوان ایں۔ دریائے راوی ءَ جسڑ ءِ سرا بہاؤ چہ 54,000 کیوسک ایں، وہدے شادرہ ءِ سرا بہاؤ 60,000 کیوسک ایں ءُ بلوکی ہیڈ ورک ءِ سرا بہاؤ 1,37,000 کیوسک ایں۔ ریلیف کمشنر ءِ ردا 5 ستمبر داں راوی، ستلج ءُ چناب ءَ انتہائی اونچا درجہ ہار ءِ گمان ایں۔